وش نیوز ءِ چیئرمین احمد اقبال بلوچ ءِ شنگکاری ءِ بنجاہی وزیر عطا تارڑ ءَ گوں گند ءُ نند بوتگ۔ گند ءُ نند ءَ قائمہ کمیٹی برائے انڈسٹری اینڈ پروڈکشن ءِ چیئرمین ایڈوکیٹ حفیظ الدین ہم ساڑی بیتگ۔ اے درگت ءَ وش نیوز ءُ بلوچستان ءِ جاورانی سرا تفصیلی گپ بیتگ۔ بنجاہی شنگکاری وزیر عطا تارڑ ءَ گوشتگ، وش نیوز ءِ بلوچستان ءُ ملک ءِ دیمروی ءَ مزنیں کردارے ہست اِنت۔ بلوچستان ءِ 12 دمگاں 31 جنوری ءَ چہ شدت پسنداں ارش بندات کتگ۔ بلوچستان ءِ دارالحکومت کوئٹہ ءَ ہوار بازیں شہراں شدت پسندانی ارش ءَ پد بلوچستان ءِ جاورحال ہراب اَنت۔ I S P R ءِ ردا بھارتی سروکی ءَ سرگرم ناشرکار تنظیم فتنہ الہندوستان ناشرکاراں بلوچستان ءِ امن سبوتاژ کنگ ءِ غرض ءَ چہ کوئٹہ، مستونگ، نوشکی، دالبندین، خاران، پنجگور ءُ ایدگہ دمگاں ناشرکاری ءِ کاروائی کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ بلوچستان ءِ دگہ 22 ناشرکار کشگ ءِ سرا سیکیورٹی فورس ءِ کرد ساڑتگ ءُ گوشتگ، سیکیورٹی فورسز، پولیس ءُ انٹیلیجنس ایجنسی پہ وہد ءَ موثر کاروائی کنان ءَ ناشرکارانی عزم ہاک ءَ ہوار کت کنت۔ مزن وزیر ءِ مشیر رانا ثناء اللہ ءَ گوشتگ، ناشرکاراں ناشرکار گوشگ بہ بیت، بلوچستان ءَ کس زار نہ اِنت، حقانی مسئلہ نیست۔ سینیٹ ءَ تران کنان ءَ سینیٹر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ مجرمانہ کار لھتے گل ءِ نیمگ ءَ چہ برجاہ اَنت۔ بلوچستان ءَ گندم ءِ شدید قلت ءِ سبب ءَ آرت ءِ نہاداں گیشی گندگ پیداک اِنت۔ تیوگیں صوبہ ءَ 1 کلو آرت ءِ نہاد 147 کلدار داں سر بوتگ۔ چرشی سبب ءَ مہلوک جیڑہانی آماچ اِنت۔ سانگڑ ءِ بازیں دمگاں آرت ءِ نہاد ءَ مزنیں کساس ءَ گیشی بیان اِنت۔ چرشی سبب ءَ لس مہلوک جیڑہانی آماچ اِنت۔ گران نہادی ءِ سبب ءَ مہلوک دو وہد ءِ نان ءِ محتاج اِنت۔ مہلوک ءَ چہ واکداراں لوٹ کتگ آرت ءِ نہاد گر ءُ دار کنگ بہ باں۔ پنجاب ءَ ناشرکاری ہترہ ءَ چہ رکھگ ءِ واستہ سی ٹی ڈی گیش فعال کنگ ءِ فیصلہ کنگ بیتگ۔ صوبائی کابینہ ءَ وڑاں 1 ارب 50 کروڑ کلدار ءِ سپلیمنٹری گرانٹ ءِ منظوری داتگ۔ درخواست ءَ گوشگ بیتگ، اینٹی ڈرون یونٹ جوانیں آلات ءِ واستہ مزنیں ڈیمانڈ 1 ارب 14 کروڑ 9 لکھ 67 ہزار کلدار پکار اِنت۔ بنجاہی حکومت ءَ یوم یکجہتی کشمیر 5 فروری بروز جمعرات ءِ موہ ءَ تیوگیں ملک ءَ موکل ءِ جار جتگ۔ کابینہ ڈویژن ءَ موکل درگت ءَ جارانک شنگ کتگ۔ یوم کشمیر ہمک سال پاکستان ءَ کشمیری عوام ءَ گوں یکجہتی درشان کنگ ءِ واستہ برجم دارگ بیت۔